اهو پنجين وارن وارو ڪن کولي ٻڌ، سهڻي نبي جي حديث آ، مولوي جي پيء جي حديث ناهي، منهنجي نبي فرمايو، ٽن آوازن تي الله جي لعنت آ. حضرت ابو هريره عرض ڪيو، سائين ڪهڙا ٽي آواز؟ پاڻ فرمايو، پهرين نمبر تي گڏهه جي آواز تي، جڏهن گڏهه هينگ ڪندو آ، ان تي الله جي لعنت آ. ٻئي نمبر تي ڪو عزيز رشتيدار مري وڃي، ان تي وڏي آواز سان رڙيون ڪري روئي، ان آواز تي به الله جي لعنت آ. ٽئين نمبر تي دهل ڌڪڻ جو آواز وڄي، ان تي به خدا جي لعنت هوندي آ. شاهه ستاري ابن شيباني آندي آ. منهنجا سنا رد المختار واري بزرگ به اها حديث آندي آ. مون به عرض ڪيو، اما عائشه مل حميرا جي گهر ۾ ننڍڙيون دف پيو وڄائين. ائين اوچتو حضرت سيدنا ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه حضور جي گهر ۾ تشريف فرما ٿيو، جيڪو اما عائشه جو روم هو، ڪمرو هو. گهر ۾ جو تشريف فرما ٿيا، حضور اڪرم هڪ ڪنڊ ۾ سرڪار موجود ها. ابوبڪر جي نظر سرڪار تي اڃا نه پئي. حضور کي اڃا نه ڏٺئين ته سرڪار ڪو اندر ويٺا آهن. وري ابوبڪر حضور جن کي ڏٺو. نظر پئي عائشه تي ۽ انصار جي نينگرين تي جيڪي ترانا پڙهي رهيو هيو، گيت پڙهي رهيو هو، مولود پڙهي رهيو هو، محبوب جي شان ۾ سهرا ڳائڻ پيو، انهن تي حضرت ابوبڪر صديق غصو ڪيو، چيو سبحان الله، حضرت ابوبڪر صديق غصو ڪيو. حضرت ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه جو غصو ڪيو، هن توجه، حضرت ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه جو غصو ڪيو ۽ اعتراض ڪيائين ته اهي دف نه وڄايو ۽ ترانا ڇڏيو ته ابوبڪر جو جلال ڏسي مديني جي سائين فرمايو، هن توجه، سيتا وارا هيڏي خيال ڪر، نبي ڪريم آواز ڏنو ابوبڪر کي. او ابوبڪر! او ابوبڪر! او ابوبڪر! ابوبڪر جو پنهنجو جو ڪنڌ ڦيرائي ڏٺو ته مديني جا سائين حجري ۾ موجود ها. پاڻ فرمايائون، لڪل قوم عيد وهذا يوم عيدنا. چيو سبحان الله. لڪل قوم عيد وهذا يوم عيدنا. هر قوم جي هڪ عيد هوندي آ، اڄ اها اسان جي عيد آ. سبحان الله. ان کي نه چئو. منع نه ڪر، روڪ نه، جيئن وڻين منهنجي خوشي ڪر، مون محمد ڪريم جي انهن کي اجازت آ. اها بخاري شريف جو حوالو ۽ مسلم شريف جو حوالو آ. هر ڪنهن جي منهنجا سهڻا حضور جي آمد جي خوشي ملهائي جيتري رب توفيق ڏيس حضور جي خوشي ملهائي ڇو جو نبي سائين فرمائن ٿا اسان جي خوشي اسان جي امت جي خوشي آ. امت جي خوشي اسان جي خوشي آ، جيڪو اسان جي خوشي ۾ راضي آ اسان ان سان راضي آهيون. جيڪو اسان جي عيد ۾ خوش آ، اسان جي عيد ۾ خوشي ٿو ڪري، نبي صاحب فرمائن ٿا اسان ان سان راضي آهيون. چئبو پتو پيو اهو محبوب جو ميلاد حضور عليه الصلوة والسلام جي سنت آ، صحابه جي به سنت آ. او مسلمانو! حرام ناهي، بدعت ناهي، ناجائز ناهي، اگر بدعت حرام هجي ها ته نبي سائين ابوبڪر کي منع فرمائي ها ته منع آ، هنن کي به منع ڪر، پر نه، ابوبڪر فرمائن ٿا اها اسان جي عيد آ، هن انصار قبيلي جي عورتن کي منع نه ڪر، ڀلي منهنجي خوشي ۾ اهي عيد ڪن. پوء اڄ الحمدلله توهان جي پاڙي ۾ اسان جي ڀاء. ميان محمد عرس سولنگي الله جون رحمتون هجنس، غريب آ، مسڪين آ، وڏي ته وڏيرو ٿوري آ، هي ڪو رئيس ناهي، ڪو زميندار ڪونهي، هي به مديني واري جو غلام آ، قمبر واري سيد جو سڳدر آ، انهي جو فقير آهي، منهنجا سهڻا وصيت آر رب توفيق ڏيس، خدا تعاليٰ اهو منهنجو ڪار خير محبوب جو ميلاد ان جي درٻار ۾ قبول فرمائيندو. علامه عبدالحق محدث دهلوي ٿو لکي، هن توجه. عبدالحق محدث دهلوي ٿو لکي ته مان هر سال محبوب جو ميلاد وڏو ڪندو هيس. پوء هڪ دفعي مسڪين ٿي ويس، غريب ٿي ويس، ڪنگال ٿي ويس. مون کي ميلاد جي وصيت ڪونه هئي ته هاڻي محبوب جو ميلاد مان ڇا ڪيان؟ محمد عرس ميلاد ڇا ڪيان؟ عبدالحق محدث دهلوي جي اکين ۾ پاڻي اچي ويو، روئي ڏنائين. پوء ڇا ڪيائين؟ گهر ٻاهر ويو شهر ۾ ڇولا وٺي آيو، ڇولا اهي تيار ڪري. ۽ پليٽ تي رکي محبوب جو ميلاد ٻارن ۾، ننڍڙن ۾، گهر کان ٻاهر سڀني ۾ تقسيم ڪيائين ته منهنجي محبوب جو ميلاد آ، کائو. پوء جيڪو ان جي وصيت هئي ميلاد ڪيائين. پر رات ٿي هن کي بي آرامي هجي، سڪون نه هجيس، آرام نه هجيس، اها سوچ هجيس ته چڻن جي پليٽ مان محبوب جي ميلاد ڪئي آ، خبر ناهي قبول پوي الائي نه پوي. جتي مان هيڏو ميلاد ڪندو هوس، ديڳون لڳندو هوس، پوري عرب جا ماڻهو پسگردائي وارا مولاد ۾ ايندا ها، اڄ منهنجي چڻن جي پليٽ بارگاهه نبوي ۾ خبر ناهي پهچندي الائي ڪونه، ستو پيو هجي، هيڏي توجه، ستو پيو هجي، رات جو خواب ٿو ڏسي ته سبحان الله مديني واري سائين جي ڪچهري لڳي پئي آ. صحابن سان ويٺا آهن. هر عاشق رسول، هر نبي جي غلام جي ميلاد جي پليٽ موجود آ ته حضرت عبدالحق محدث دهلوي ٿو چئي ته منهنجي ڇولن واري پليٽ به سائين جي آڏو پئي آ. هر ڪنهن جو ميلاد جي پليٽ آڏو پئي آ. عبدالحق محدث دهلوي ٿو چوي ته منهنجي محبوب جي آڏو منهنجي ڇولن واري پليٽ پئي آ. پاڻ فرمائن ٿا، او صحابيو! اول ۾ اول ٻيو ميلاد نه کائينداسين، عبدالحق محدث دهلوي جا ڇولا کائينداسين. ته خدا جا ٻانهو! جيڪو رب وصيت ڏئي، اهو محبوب جو ميلاد ڪر. سائين بادشاهه قمبر وارا فرمائيندا آهن، ٻيو تنهنجي گهر ۾ نه هجي، رڳو پاڻيء ۾ کنڊ وجهي نيت ميلاد جي ڪري اهو پنهنجو ٻچن کي پيار، اهو به تنهنجو ميلاد قبول آ. گهر ۾ جيڪا ماني پچائين، انڌي ٻوڙ جي تارين، نيت مصطفيٰ جي ميلاد هجي ۽ کائن تنهنجا ٻچا، اهو به محبوب جو ميلاد قبول آ. منهنجا ادا! اهو آ محبوب جو ميلاد جيڪو توهان اسان گنهگار پنهنجي آقا ڪريم جو ڪندا هو. خدا جو قسم آ ميلاد ڪرڻ وارا ڪڏهن کٽندا ناهن رب انهن کي اڃا وڌائيندو آ. تون هيل هڪڙي ديڳ ڪئي آ ايندڙ سال چوندين ٻه ديڳون ڪندس وري ٽئين سال چوندين ٽي ديڳون ڪندس. تون حضور جي نالي تي ڏيندي ويندي خدا جو قسم آ کٽندي نه او کٽو وا نه کٽندو. نبيء جو خزانو، نبيء جو خزانو، ذمي ان جي پيو ٿو کائي پي زمانو، ذمي ان جي پيو ٿو کائي پي زمانو، کٽو وا نه کٽندو ادا نبيء جو خزانو، نبيء جو خزانو. اسان مبارڪباد ڏيون ٿا محمد عرس سولنگي صاحب جي انهن جي ٻچڙن کي، انهن جي نينگرن کي، انهن جي پاڙي وارن کي سڀني کي.